اشتريتها، ونختار انا وانتم فستان نحتفل فيه اليوم. طبعا حبايبي، اللي ما يدري ايش السالفه، اللي ما يدري الحفلة حقت اليوم حفلة ايش، حفلة ال8 مليون. انا بمناسبة اني وصلت 8 مليون قررت اني انا اسوي احتفالين، okay؟ تعرفون تالا دائما تتميز. عموما اول حفلة راح تكون مع فانزاتي، انتم متابعيني اللي وصلتوني لهذا الرقم ولهذا العدد، فراح نختار انا وانتم الحين فستان من بين الفساتين اللي انا اشتريتها. وعلى فكرة هذا اول فستان، ابغاكم تعطوني رايكم فيه. احس هذا الفستان حلو، بنفس الوقت مو حلو، ما ادري، احس في شيء غلط، بس بنفس الوقت احلى شيء فيه انه مخلي عندي خصر، وممكن هذا احلى شيء، ما ادري، يمكن مع الميك اب والتسريحه راح يكون احلى، ما اعرف. المهم راح نختار look، وبعد كذا انا حاجزه already coffee بدبي، راح اقول لكم على الموقع وكلكم تعالوا. يعني اي احد حابب انه يشاركني هذه الفرحة فهو معزوم، لكن بنات please، اولا شوفوا عندي شرطين. اول شرط اللي هو انه البنات بس هم اللي معزومين، الشباب اعذرونا، يعني ما لكم مكان بيننا اليوم. ثانيا، اي وحده ممنوع انها تطلع بال social media او هالشيء راح يسبب لها مشاكل، امتنعي عن الحضور رجاء، عشان ما تحطين نفسك بموقف بايخ وما احط انا نفسي بموقف بايخ معاكي، لانه انا ما حاحذف شيء، انا حافتح بث، حاصور مقاطع تيك توك، راح اصور سنابات، ابغى اوري الناس جمال متابعاتي وابغى اسوي معاكم لقاءات ومقابلات. فاللي ممنوع انها تطلع بال social media رجاء اعطي فرصة لغيرك، لانه الكافي يسع بس لكم بنت رجاء، لانه انا ما حاحذف شيء اصوره، انا اقول لكم من الحين، okay؟ اما عن ثاني حفلة خلوني اقول لكم ثاني حفلة راح تكون لمين، بس الحين اعطوني رايكم بهذا الفستان، تحسوه حلو ولا لا؟ طبعا هذا اول فستان، لسه في عندنا اكثر من 9 فساتين حرفيا حاجربهم معاكم واخلوكم، بس مو لليوم، ما اعرف، فهمتوني؟ مو لليوم ابد، ما اعرف، او يمكن يبغى له شعر طويل، ما اعرف، في شيء غلط بس ماني قادرة احدد ايش هو. بنات، هذا الفستان الثاني اللي حوريكم هو اكثر فستان كل اللي كانوا بالبث امس، انا ترى عرضت شوية فساتين امس بالبث، عجبهم وقالوا لي تالا this is the one، هذا هو اللي لازم تروحين فيه حفلة اليوم. عموما جاهزين تشوفون ثاني فستان؟ يلا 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 يلا، 1 2 تالا. ايش رايكم؟ بنات احسه مرة حلو، احسه يموت، بس بنفس الوقت ايش؟ احسه بسيط، يعني ما احسه يناسب حفلة وحفله 8 مليون يعني. okay شوفوا، في جزء مني يقول كذا وفي جزء ثاني يقول لي تالا ترى انت راح تسوين احتفالين، احتفال اليوم مع متابعينك راح يكون ساعة ساعتين بالكثير، حيكون عبارة عن بث و that's it، وكمان في حفلة بعد اسبوعين، فالبسي اليوم simple بحفلتك مع المتابعين، والحفله الثانية اللي راح تكون للمشاهير اكشخي اكشخي كشخه تليق فيكي وبال8 مليون. فما ادري انتوا ايش تشوفون، ولا تحسون انه هذا برضو بسيط زيادة عن اللزوم، وحتى حفل اليوم اللي راح يكون مع المتابعين برضو ما يلائمه؟ ما ادري، احسه كثير بسيط، او يمكن لانه عشان شعري قصير، يعني ممكن لو مع extension كان حيكون احلى. في ما اعرف، ما قدرت اقتنع فيه الحفله، ما قدرت اقتنع فيه الحفله، بس بنفس الوقت والله حلو. تدرون ممكن لو انا خليت شعري على فوق كعكه، تمام، وحطيت كعكه عن طريق ال extension، ركبت شوية extension وسويت تسريحه الكعكه وحطيت ميك اب حلو ولبسنا حلق فضي وطقم يكون فضه، احس بيكون حلو. لا لا، دقيقة دقيقه، خليني ارسم الصورة ببالي، يكون حلو، بيكون حلو، لا بيكون حلو. okay، maybe we have to give this dress a chance. عموما انتوا ايش رايكم؟ تحسون انه حلو ولا مو حلو؟ بصراحة ما ادري ايش في، صوتي تعبان، ما ادري شلون بنصرخ انا اليوم احنا والمتابعين. يلا ما علينا، المهم كم تقيموه من 10 وتحسوه يناسب حفلة اليوم؟